السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم، كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم، وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله، قل لا أتبع أهواءكم، قد ضللت إذا وما أنا من المهتدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شہبانکیں مات ءُ گہاراں۔ ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي۔ اودا حکم ات کہ آ کس کہ اللہ ءِ رضا ءِ خاطرا تئی کرا نندنت ءُ پاد کاینت، شانا مگلین، بلے نشتگاں، بلے گوش داراں، بلے زوراں، بل ابو ہریرہ ءِ پیمیں مردماں۔ و چونایا ہم ہمے پیما، بلے ادا نوں فرمان کہ وإذا جاءك الذين يؤمنون بآياتنا۔ او منی پیغمبر، وقتی کہ تئی کرا کاینت منی ہما بندہ کہ آیانا منی آیت یقینا باور انتش۔ اے حکماں کہ من تئی سرا ایر کاراں، تو کہ آیانی سرا وانئش، اے آیانی سرا باور کننت، یقین کننت، ایمان کارنت۔ نوں اے مومن وقتی کہ تئی کرا کاینت، فقل سلام علیکم، تو پیش کپ ءُ آیانا سلام بدے۔ اللہ ءِ شانا بچار، امت تا امت ہست۔ سبحان اللہ۔ امت تا امت۔ یک امتے ہستیں کہ اودا اللہ فرمان کہ لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم۔ پیغمبرانی زبان اللہ لعنت دیم the. تو گوشت فلانی سلام کن۔ اللہ وتی رسول فرمان کن کہ آیانا بگوش کہ خدای لعنت شمئے سرا۔ و ادا وتی پیغمبر اللہ حکم دن کہ فقل سلام علیکم۔ اے بندہ منی کہ تئی کرا کائن بگو سلام علیکم۔ حدیث نبشتہ کہ چہ اے مبارکیں آیت نازل بوگا و رند اے بزرگواریں صحابہ کرام وقتی کہ بیاہتینا آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمتا، گڑا ہمیشہ آن حضرت پیش سلام وارے نداتا کہ سلام بدے۔ و چونایا آن حضرت صلی اللہ علیہ وسلم پہ سلاما کس باج نہ برت، کس پیش نہ کپتا ہچ بار۔ بلے ادا خاصیں پہ ہما کساں کہ یؤمنون بآیاتنا، فقل سلام علیکم، سلام ءَ و رند آیانا دگہ منی بشارتے بدے، چہ منی گورا مستاگی بدیش۔ کتب ربکم علی نفسہ الرحمہ۔ او مومن، شمئے ربا وتی سرا لازم کرتا مہربانی و رحمت پہ شما۔ شما کسے کہ ایمان کارے، یا شما مخلوق خدای، شمارا اللہ پیدا کرتا، اے زمین اللہ شمارا جاہ داتا، اے جہان، اے کائنات ہمایا۔ وقتی کہ شما ایمان کارت، اللہ وتی ذمہ یا زرتا کہ شمئے سرا وتی رحمتان گواریت۔ و اے گپ کہ من عمل منکم سوءا بجہالہ، چہ شما کسی یک سلیں کاری کن پہ نازانتی۔ ہاں۔ پہ زانت بکن او انسان اللہ نافرمانی ہے یا پہ نازانتی، دوئیں نازانتی ہم۔ کجام بیوقوف مردمے کہ پہ زانت وتی دست ءَ گڈی تو گوشی کہ من اے ہبر پہ زانت کرتا۔ اگر بزانتینی کئے وتی دست ءَ گڈی؟ کئے چیں جرمے سرا کپتہ کہ وتی دست ءَ بلوٹی۔ تو ہر گناہے پہ جہالت، پہ نازانتی ایں، پہ رد کپگ ایں۔ ثم تاب من بعده، ہر کسی کہ چہ شما یک کارے ناشرین و ناجائزیں کرت، ثم تاب، پدا توبہ ہی کو۔ ثم تاب۔ گناہی کرت و پدا ننشت، بنگ و بروت نبو۔ لنگے لنگے سرا نہ کرت و ٹہلا نہ لگت کہ من اے کرت و من آ کرت۔ تابا۔ اللہ گورا برتر۔ رجوعی کو۔ چہ گناہ و رند، تاب من بعده، یعنی چہ ہمے گناہ و رند توبہ ہی کو، و اصلح، دگہ برنہ۔ ہمے کار کہ ما اولا کرتہ نوں نہ کناں۔ گڑا چی بی؟ فانه غفور رحیم۔ گڑا شمئے رب ءَ وتی ذمہ ءَ اے ہبر زرتہ کہ آ باز بخشوک و بے انداز مہربان ایں۔ یکے وہ بخشگ ایں، جرمے کتر معاف۔ پدا تئی سرا مہربان ایں۔ تئی سرا وتی گیشتریں رحمتانی در و دروازگاں پچ۔ گیشتر وتی فضل و کرمانی راہ و رہبنداں پہ تو پدر و پاشک۔ ترا گیشتر رہشونی و رہنمائی کنت کہ خیر گورا بروئے۔ فرمائے، وکذلک نفصل الآیات۔ او مئے پیغمبر، تو بچار، ہمے پہ من تل پچ و تالان، یک یکا پراہ پراہ و دراج دراج گیشینان و گوشاں وتی آیت و نشانی و حکمان۔ تفصیل یعنی ہر یک چیزے ہر چہ دومی ءَ جدا کنگ و گیشینگ و پیش دارگ۔ ایشرا بچار، ایشرا بچار، ایشرا بچار۔ چہ دور یک انسانے پیداک بی، یک مردمے پیداک۔ ادا نزدیک کیت، آئی ہر یک اعضائے دور ءَ گندگ بی۔ چمے، پونزے، گوشے، دستے، پادے، ہر یکے دور ءَ پیش۔ ولتستبین سبیل المجرمین، تاکہ مجرمانی راہ ہم ظاہر بہ۔ اللہ اے کار کرتگ تاکہ آ مردم کہ اللہ منوک و منوگر انت و اللہ رحمتانی وازمندگی و اوستی بوگ ءِ جہد کننت، پہ آیاں راہ پچ بہ بی و آ کہ نہ زورنت، آ کہ نہ مننت، آ کہ پدا ہما گناہ ءِ سرا نندنت و دگہ وتی خیالی کلاتے بندنت، مجرمان۔ ولتستبین سبیل المجرمین، تاکہ آ مجرمانی راہ ہم گیشناک بہ بیت و پدر و واضح بہ بیت کہ اے کار مجرمانی ایں و اے کار مؤمنانی۔ تاکہ ہر کسا یک راہے زرتا وتی منزل ءَ برس۔ اے یک گپے۔ و دومی خبر، او پیغمبر، تو وتی امتارا بگوش، یک تئی دیم پہ دیما نشتگاں و چہ ہمشان و رند ہر کس کہ کایاں، اے کلہ و پیغام پہ انسانیت، پہ کل بنی آدم آئے۔ قل انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ۔ او پیغمبر، تو بگوش کہ منا منع کنگ بوتا، منا مکن کنگ بوتا اے خبرے کہ من عبادت ءَ بکناں ہما وتراش و وساچیں معبودانی کہ بید اللہ ءَ شما آیانا جوڑ کرتہ و توارش برجنت۔ آیانا کہ شما توار برجنت و آیانی عبادت ءَ کنت، نہیت، من چہ آیانی کر ءَ روگ و آیانی عبادتی کنگ و چہ آیاں نذرے و نیازے و حاجتے لوٹگ ءَ منع کنگ بوتگ۔ اے یک۔ بگوشش دگہ یک خبرے ہم۔ قل لا اتبع اہواءکم۔ ایشی ہم بزانت کہ ہر چیزی کہ شمئے دل لوٹی من آئی نہ کناں۔ شمئے دلی واہگ و تمنا و چی و چی، ہر یکے دل ءَ یک خیالے ردی کرے کہ رندا کپت کن۔ لا اتبع اہواء، من کسی خواہشاتانی رندا نہ کپاں۔ اگر اے پیمن کو قد ضللت اذا، گڑا وقت بزاں ما وت چہ راہ گار بوت۔ منا اللہ دیم داتا کہ من گاریناں پہ راہ بیاراں۔ من دیم دیگ بوتگوں تاکہ تہاری ءَ بگلینان و روشنی ءَ بیاراں۔ من دیم دیگ بوتگوں تاکہ حق ءَ بیاراں و باطل ءَ پتاچینان و بگلیناں۔ و شما ہر یکے یک ارادہ و یک ہدفے دیما کارے، من بیاں تچان بان شمئے گورا و ہما شمئے دمبا بگراں، شمئے دمبا بکپاں۔ قد ضللت اذا، گڑا من وت چہ راہ ءَ گار بوت۔ وما انا من المهتدین، گڑا من نباں آ وقت چہ ہما کساں کہ ہدایت راہ ءِ سرا بباں، وت ہدایت ءِ سرا روگ بباں یا دگر یارا سکین دیوک بباں پہ ہدایت راہ۔ نو بچار اللہ ءِ شان۔ و فرمانی کو کہ آ کس کہ اللہ ءِ بندگی ءَ دلگوش انت، سب وقت و ناوقت، شپ و روچ، سہب و بیگاہ، آیانی مقصد اللہ ءِ اطاعت و فرمانبری انت، آیاں بل کہ تئی کرا نشتگ انت، تئی لشکر ہمیش انت۔ دنیا ءَ دیست، دنیا ءَ دیست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لشکر ہمے بوت۔ ہمے عبداللہ ابن ام مکتوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سفران و وقتی کہ جہاد ءَ یا دگہ راہاں باز میں شتگاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشرا وتی جانشین کرتا۔ ہمے معذور مردم کہ چماں اللہ پاک ءَ عذر دات، میمی نہ بوتا چمانی تہا۔ لشکر ہمے بوتا۔ شان دنیا گپت، گپتش و ہما ہدفے کہ اللہ وتی رسول ءَ را داتت، ہما ہدفش حاصل کو، ہما منزل ءَ سر بوت۔ ہما یعنی مہربانی و برکت انت کہ اللہ رب العزت ءَ ہما یعنی اے اخلاص و عمل، تقوی برکت ءَ رندی انسانانی سر اینقدر احسان و کرم کرت کہ سالانی سال گوستگاں، تنی وقتی کلمہ لا الہ الا اللہ دنیا ءِ مستریں کلمہ انت۔ گوں ہمے دانکا مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت روشنی سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔